सल्लु अलल हबीब सल्लल्लाहु तआला अला मुहम्मद। याद रहे, मदनी चैनल पर नशर किए जाने वाले सिलसिले मदनी खाके और दीगर नशरियात मुख्तलिफ मौके के मनाजिर और आवाज की मिक्सिंग के साथ पेश की जाती है। सल्लु अलल हबीब सल्लल्लाहु तआला अला मुहम्मद। नियतुन मिन खैरिन मिन अमलिही, मुसलमान की नियत इसके अमल से बेहतर है। अल्लाह ज़रूर की रज़ा पाने और सवाब कमाने की गर्ज से सिलसिला देखने से पहले अच्छी अच्छी नियतें फरमा लीजिए। अल्लाह की रज़ा की खातिर इल्म दीन हासिल करूंगा, सीखकर दूसरों तक नेकी की दावत पहुंचाऊंगा, खास खास बातें लिखूंगा, अव्वल ता आखिर देखूंगा। सल्लु अलल हबीब सल्लल्लाहु तआला अला मुहम्मद। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मदिन नबिय्यिल उम्मी व अला आलिहि व सहबिहि अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन वस्सलातु वस्सलामु अला सय्यिदिल मुरसलीन। अम्मा बाद फ़अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अस्सलातु वस्सलामु अलैका या रसूलल्लाह व अला आलिका व अस्हाबिका व हबीबल्लाह। अस्सलातु वस्सलामु अलैका या नबियल्लाह व अला आलिका व अस्हाबिका व नूरल्लाह। अहिब्बती फिल्लाह व मुशाहिदी क़नात मदनी, मरहबन बिकुम बिसिलसिलतिना सिलसिलतिल मुहादरातिल अत्तारिया। कुन्ना नतहद्दसु फी सिलसिलति साबिक़ा अन अश-शाब अल-हवी व अल-यौम इंशा अल्लाह अज़्ज़ व जल्ल नस्तमिअ इला इज़ामिल मुलूक। हाज़िहिल मुहादरा अल्लती अलक़ाहा अद-दाइयतुल कबीर फ़दीलतुल अल्लामा अश-शैख़ मुहम्मद इलियास अल-अत्तार अल-क़ादरी हफ़िज़हुल्लाह तआला। तआलू बिना नस्मअ। وأولا نسمع فضل الصلاة والسلام على رسوله الكريم عليه أفضل الصلاة والتسليم. قال رسول الله صلى الله عليه وآله وسلم: من صلى علي يوم الجمعة كانت شفاعته له عندي يوم القيامة. صلوا على الحبيب صلى الله تعالى على محمد وعلى آله وصحبه وبارك وسلم. روي أن ملكا من ملوك كنبة كان كثير المصاحبة للهو والملذات، كثير العقوف عن اللعب، فركب يوما للاصطياد أو غيره فانقطع عن أصحابه، فإذا هو برجل جالس قد جمع عظاما من عظام الموتى وهي بين يديه يقلبه، فقال: ما قصتك أيها الرجل؟ وما بلغ بك ما أرى من سوء الحال ويبس الجسم وتغير اللون والانفراد في هذه الصلاة؟ فقال: أما ما ذكرت من ذلك فلأني على جناح سفر بعيد وبي موكلان مزعجان، يعني الليل والنهار، يحدوان بي إلى منزل ضنك المحل مظلم القعر كريه المقر، ثم يسلمان إلى مصاحبة البلا ومجاورة الهلكة تحت أطباق الثراء، فلو تركت بذلك المنزل مع ضيقه ووحشته وارتئاء خشاش الأرض من لحمي حتى أعود رفاة وتصير أعظمي رماما لكان للبلاء انقضاء وللشقاء انتهاء، ولكني أدفع بعد ذلك إلى صيحة الحشر وأرد أهوال ومواقف الجزاء، ثم لا أدري إلى أي الدارين يؤمر بي. يا ملك، أي حال يلتز به من يكون إلى هذا الأمر مصيره؟ فلما سمع الملك كلامه ألقى نفسه عن فرسه وجلس بين يديه وقال: أيها الرجل، لقد كدر علي مقامك صفو عيشي وملك قلبي، فأعد علي بعد قولك واشرح لي ذلك. فقال له: أما ترى هذه العظام التي بين يدي؟ قال: بلى. قال:
هذه عظام ملوك غرتهم الدنيا بزخرفها واستحوذت على قلوبهم بغرورها فألهتهم عن التأهب لهذه المصارع حتى فاجأتهم الآجال وخذلتهم الآمال وسلبتهم بهاء النعمة وستنشر هذه العظام فتعود أجساما ثم تجازى بأعمالها فإما إلى دار النعيم والقرار وإما إلى دار العذاب والبوار. ثم غاب الرجل فلم يدر أين ذهب وتلاحق أصحاب الملك به وقد تغير لونه وتواصلت عبراته فلما جل عليه الليل نزع ما كان عليه من لباس الملك ولبس طمرين وخرج تحت الليل فكان آخر العهد به رحمه الله تعالى. أحبتي في الله ومشاهدي قناة مدني، إنها حقا لعبرة صادقة ونظرة ثاقبة في حال العاقبة. فلا شك أن أحوال البرزخ وما بعده من الحشر والأرض والسؤال شديدة عظيمة، وكذلك ما قبلها من مراحل الموت من قبض الروح ورؤية ملك الموت عليه السلام وخوف سوء الخاتمة، كل ذلك يبلغ بالعبد ذروة الكرب والشدة. قال سيدنا أمير المؤمنين عمر بن الخطاب رضي الله تعالى عنه لسيدنا كعب الأحبار رضي الله تعالى عنه: يا كعب حدثنا عن الموت. فقال سيدنا كعب رضي الله تعالى عنه: نعم يا أمير المؤمنين رضي الله تعالى عنه، إن الموت كغصن كثير الشوك أدخل في جوف رجل فأخذت كل شوكة بعرق ثم جذبه رجل شديد الجذب فأخذ ما أخذ وأبقى ما أبقى. میٹھے میٹھے اور پیارے پیارے اسلامی بھائیوں اور مدنی چینل کے ناظرین، بادشاہوں کی ہڈیاں امیر اہل سنت دامت برکاتہم العالیہ کا بہت ہی پرتاثیر بیان ہے. اس میں جو شروع میں حکایت بیان کی گئی ہے انتہائی اثر انگیز ہے. اگر ہم اسے توجہ سے سنیں تو اس میں ہمیں عبرت کے بہت سے مدنی پھول مل سکتے ہیں. منقول ہے کہ ایک بادشاہ شکار کے لیے نکلا، مگر جنگل میں اپنے مصاحبوں سے بچھڑ گیا. اس نے ایک کمزور اور غمگین نوجوان کو دیکھا جو انسانی ہڈیوں کو الٹ پلٹ کر رہا ہے. پوچھا تمہاری حالت کیسے ہو گئی ہے اور اس سنسان بیابان میں اکیلے کیا کر رہے ہو؟ اس نے جواب دیا میرا یہ حال اس وجہ سے ہے کہ مجھے طویل سفر درپیش ہے. 2 موکل یعنی دن اور رات کی صورت میں میرے پیچھے لگے ہوئے ہیں اور مجھے خوف زدہ کر کے آگے کو دوڑا رہے ہیں. یعنی جو بھی دن اور رات گزرتے ہیں وہ مجھے موت سے قریب کرتے چلے جا رہے ہیں. میرے سامنے تنگ و تاریک تکلیفوں بھری قبر ہے. ان قریب مجھے زیر زمین گلنے سوڑنے کے لیے چھوڑ دیا جائے گا. ہائے وہاں تنگی و پریشانی ہوگی، وہاں مجھے کیڑوں کی خوراک بننا ہوگا، میری ہڈیاں جدا جدا ہو جائیں گی. اور اسی پر اکتفا نہیں بلکہ اس کے بعد قیامت برپا ہوگی جو کہ نہایت ہی کٹھن مرحلہ ہوگا. معلوم نہیں بعد و ازاں میرا جنت ٹھکانا ہوگا یا معاذ اللہ جہنم میں جانا ہوگا. تم ہی بتاؤ جو اتنے خطرناک مراحل سے دو چار ہو وہ بھلا کیسے خوشی منائے؟ یہ باتیں سن کر بادشاہ رنجو ملال سے نڈھال ہو کر گھوڑے سے اترا اور اس کے سامنے آ کر بیٹھ گیا اور عرض گزار ہوا: اے نوجوان، آپ کی باتوں نے میرا سارا چین چھین لیا اور دل کو اپنی گرفت میں لے لیا. ذرا ان باتوں کی مزید وضاحت فرما دیجیے. اس نے کہا: یہ میرے سامنے جو ہڈیاں جمع ہیں انہیں دیکھ رہے ہو؟
یہ ایسے بادشاہوں کی ہڈیاں ہیں جنہیں دنیا نے اپنی زینت میں الجھا کر فریب میں مبتلا کر دیا تھا. یہ خود تو لوگوں پر حکومت کرتے رہے مگر غفلت نے ان کے دلوں پر حکمرانی کی. یہ لوگ آخرت سے غافل رہے یہاں تک کہ انہیں اچانک موت آ گئی. ان کی تمام آرزویں دھری کی دھری رہ گئی, نعمتیں سلب کر لی گئی, قبروں میں ان کے جسم گل سڑ گئے اور آج انتہائی قسم پرسی کے عالم میں ان کی ہڈیاں بکھری پڑی ہیں. ان قریب ان کی ہڈیوں کو پھر زندگی ملے گی اور ان کے جسم مکمل ہو جائیں گے. پھر انہیں ان کے اعمال کا بدلہ ملے گا اور یہ نعمتوں والے گھر جنت یا عذاب والے گھر دوزخ میں جائیں گے. اتنا کہنے کے بعد وہ نوجوان بادشاہوں کی آنکھوں سے اوجھل ہو کر معلوم نہیں کہاں چلا گیا. ادھر خدام جب ڈھونڈتے ہوئے پہنچے تو بادشاہ کا چہرہ اداس اور اس کی آنکھوں سے سیل اشک روا تھا. رات جب آئی تو بادشاہ نے لباس شاہی اتارا اور 2 چادریں جسم پر ڈال کر عبادت کے لیے جنگل کی طرف نکل گیا. پھر اس کا پتہ نہ چلا کہ کہاں گیا. رحمت اللہ تعالی علیہما. میٹھی میٹھی اور پیارے پیارے اسلامی بھائیوں, اس حکایت میں سفر آخرت کی فضالت اور اس میں پیش آنے والی حالت کا کس قدر فکر انگیز بیان ہے. پراسرار مبلغ نے بادشاہوں کی ہڈیاں سامنے رکھ کر قبر و حشر کی جو منظر کشی کی وہ واقعی عبرتناک ہے. قبر و حشر کا معاملہ نہایت ہولناک و دشوار ہے مگر اس سے قبل موت کا مرحلہ بھی انتہائی کربناک ہے. اس میں نزعہ کی سختیوں, ملک الموت علیہ السلام کو دیکھنے اور برے خاتمے کے خوف جیسے انتہائی ہوش ربا معاملات ہیں. آئیے عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ کی بارگاہ میں چلتے ہیں. ان کو دیکھیے یہ کیسے فکر کیا کرتے تھے. یہ کہتے ہیں کن سے؟ حضرت سیدنا کعب الاحبار رضی اللہ تعالیٰ عنہ سے. سبحان اللہ, امیر المؤمنین پوچھ رہے ہیں سیدنا کعب الاحبار رضی اللہ تعالیٰ عنہ سے, اے کعب رضی اللہ تعالیٰ عنہ ہمیں موت کے بارے میں بتاؤ. تو حضرت سیدنا کعب الاحبار رضی اللہ تعالی عنہ نے فرمایا, موت اس ٹہنی کی مانند ہے جس میں کثیر کانٹے ہوں اور اسے کسی شخص کے پیٹ میں داخل کیا جائے اور جب ہر کانٹا ایک ایک رگ میں پیوست ہو جائے پھر کوئی کھینچنے والا اس شاخ کو زور سے کھینچے تو وہ کانٹے دار ٹہنی کچھ گوشت کے ریشے وغیرہ ساتھ لے آئے اور کچھ باقی چھوڑ دے. اعزائي المشاهدين, وقد كان سيدنا علي المرتضى رضي الله تعالى عنه يحب على القتال ويقول إن لم تقتلوا تموتوا والذي نفسي بيده لألف ضربة بالسيف أهون علي من موتي على فراشي. يعني أن الشهيد لما يرى من نعيم الجنة أو قد يرى النبي صلى الله عليه وآله وسلم تشغله أنوار جمال المصطفى صلى الله تعالى عليه وآله وسلم من أن يحس بشدة ألم ضربات السيوف وسكرات النزع. وأما من مات على فراشه فتمر به جميع مراحل الشدة والمرارة وهو يستشعر بها, لما روي عن سيدنا إبراهيم على نبينا وعليه الصلاة والسلام أنه قال لملك الموت عليه السلام هل تستطيع أن تريني صورتك التي تقبض عليها روح الفاجر؟ قال لا تطيق ذلك. قال بلى. قال فأعرض عني. فأعرض عنه ثم التفت فإذا هو برجل أسود قائم الشعر منتن الريح أسود الثياب يخرج من فيه ومناخيره لهيب النار والدخان, فغشي على سيدنا إبراهيم على نبينا وعليه الصلاة والسلام ثم أفاق وقد عاد ملك الموت عليه السلام إلى صورته الأولى فقال يا ملك الموت لو لم يلقى الفاجر عند الموت إلا صورة وجهك لكان حسبه. أحبتي في الله ومشاهدي قناة مدني, فما بالنا نعيش مطمئنين وننسى الموت وقرباته ونتنهى عن أهواله وسكراته
وَإِنَّ كُلَّ نَفَسٍ نَتَنَفَّسُهُ يَسِيرُ بِنَا نَحْوَ الْمَوْتِ قَدَمًا وَأَيَّامُ حَيَاتِنَا وَلَيَالِيهَا تُقَرِّبُنَا مِنَ الْمَوْتِ سَاعَةً بَعْدَ سَاعَةٍ وَمَهْمَا تَمَتَّعَ أَحَدُنَا بِرَبِيعِ الْحَيَاةِ فَسَوْفَ يَأْتِيهِ خَرِيفُ الْمَوْتِ وَمَهْمَا عَاشَ أَحَدُنَا عَيْشَ تَنَعُّمٍ وَتَرَفُّهٍ فَسَوْفَ يَنْتَهِي الْكُلُّ يَوْمَ يَأْتِيهِ أَجَلُهُ وَمَهْمَا فَرِحَ أَحَدُنَا بِمُصَاحَبَةِ الْأَحْبَابِ فَسَيُذِيقُهُ الْمَوْتُ يَوْمًا غَمَّ الْفِرَاقِ كَمْ مِنْ مَغْرُورٍ ذُو عِزَّةٍ وَجَاهٍ رَغِمَ أَنْفُهُ تَحْتَ أَيْدِي الْمَوْتِ وَكَمْ مِنْ حَاكِمٍ ظَالِمٍ نَقَلَهُ الْمَوْتُ مِنَ الْقُصُورِ الشَّامِخَةِ إِلَى الْقُبُورِ الْمُظْلِمَةِ وكم من عريس في ليلة عرسه بدلا من أن يدخل إلى غرفة العروس أدخله الموت إلى حفرة الدود وكم من شاب أصابته سهام المنايا فما أنتم فاعلون إذا حل بكم المنون هل تستطيعون له درءا أم منه ستهربون إن لكل نفس أجل فإذا جاء أجلهم لا يستأخرون عنها ساعة ولا يستقدمون. میٹھے میٹھے اور پیارے پیارے اسلامی بھائیوں اور مدنی چینل کے ناظرین، مولا علی مشکل کشا رضی اللہ تعالی عنہ کیا فرما رہے ہیں؟ اس ذات کی قسم جس کے قبضہ قدرت میں میری جان ہے، تلوار کی 1000 ضربے بھی میرے نزدیک بستر پر موت سے بہتر ہیں. میٹھے میٹھے اسلامی بھائیوں اور مدنی چینل کے ناظرین، ایک روایت میں ہے کہ حضرت سیدنا ابراہیم خلیل اللہ علی نبینا علیہ الصلوۃ والسلام نے ملک الموت علیہ السلام سے فرمایا، کیا تم مجھے وہ صورت دکھا سکتے ہو جس میں تشریف لا کر کافروں کی روح قبض کرتے ہو؟ حضرت سیدنا اسرائیل علیہ الصلوۃ والسلام نے کہا، آپ علیہ السلام سو نہیں سکیں گے. حضرت سیدنا ابراہیم خلیل اللہ علی نبینا علیہ الصلوۃ والسلام نے کہا، کیوں نہیں، یعنی میں دیکھ لوں گا. انہوں نے کہا کہ آپ مجھ سے الگ ہو جائیے. حضرت سیدنا ابراہیم خلیل اللہ علی نبینا علیہ الصلوۃ والسلام الگ ہو گئے. پھر ادھر متوجہ ہوئے تو ملاحظہ کیا کالے کپڑوں میں ملبوس ایک سیاہ فام شخص ہے جس کے بال کھڑے ہیں، بدبو آ رہی ہے، اس کے منہ اور نتنوں سے آگ اور دھواں نکل رہا ہے. یہ دیکھ کر حضرت سیدنا ابراہیم خلیل اللہ علی نبینا علیہ الصلوۃ والسلام پر بے ہوشی طاری ہو گئی. جب ہوش آیا تو ملک الموت علیہ الصلوۃ والسلام اپنی اصلی حالت پر آ چکے تھے. حضرت سیدنا ابراہیم خلیل اللہ علی نبینا علیہ الصلوۃ والسلام نے فرمایا، اے ملک الموت علیہ السلام، موت کے وقت صرف تمہاری صورت دیکھنا ہی کافر کے لیے بہت بڑا عذاب ہے. میٹھے میٹھے اسلامی بھائیوں، موت کے جھٹکوں اور نزعہ کی سختیوں کا علم ہونے کے باوجود افسوس ہم اس دنیا میں اطمینان کی زندگی گزار رہے ہیں. ہمارا ہر سانس موت کی طرف ایک قدم اور ہمارے شب و روز موت کی جانب ایک ایک میل ہے. چاہے کوئی زندگی کی کتنی ہی بہاریں لوٹنے میں کامیاب ہو جائے مگر اسے موت کی خزاں سے دوچار ہونا ہی پڑے گا. کوئی چاہے کتنا ہی عیش و عشرت کی زندگی گزارے مگر موت تمام پر لذتوں کو ختم کر کے ہی رہے گی. کوئی خواہ کتنا ہی اہل و عیال اور دوست و احباب کی رونقوں میں دل شاد ہو لے مگر موت اسے جدائی کا غم دے کر ہی رہے گی. کتنے مغرور آبرودار موت کے ہاتھوں ذلیل و خوار ہو گئے. نہ جانے کتنے ظالم حکمرانوں کو موت نے ان کے بلند محلات سے نکال کر قبر کی کال کھوٹڑی میں ڈال دیا. نہ جانے کیسے کیسے افسروں کو موت نے کوٹھیوں کی وسعتوں سے اٹھا کر قبر کی تنگیوں میں پہنچا دیا. کتنے ہی وزیروں کو بنگلوں کی چکا چوند روشنیوں سے قبر کی تاریکیوں میں منتقل کر دیا. موت ہی کے سبب بہت سارے دولے مچلتے ارمانوں کے ساتھ آراستہ تو راستہ حجرہ عروسی میں داخل ہونے کے بجائے کیڑے مکوڑوں سے ابھرتی تنگ و تاریک قبروں میں چلے گئے. نہ جانے کتنے ہی نوجوان اپنی جوانی کی بہاریں دیکھنے سے قبل ہی موت کا شکار ہو کر وحشتناک قبروں میں جا پہنچے.
बेवफा दुनिया तो मत कर एतरार, तू अचानक मौत का होगा शिकार। मौत आई पहलवा भी चल दिए, खूबसूरत नौजवान भी चल दिए दुनिया से सब शाहो गदा। कोई भी दुनिया में कब बाकी रहा, तू खुशी के फूल लेगा कब तलक, तू यहाँ जिंदा रहेगा कब तलक। तूबू इलल्लाह अस्तगफिरुल्लाह, सल्लु अलल हबीब सल्लल्लाहु तआला अला मुहम्मद। अहिब्बती फिल्लाह व मुशाहिदी क़नात मदनी, काना सय्यदुना अबू बकर सिद्दीक़ रज़ियल्लाहु तआला अन्हु यक़ूलु फ़ी ख़ुतबतिही, अय्न अल-हुद्दातुल हसनतु वुजूहुहुम, अय्न अल-मुअजबून बिशबाबिहिम, अय्न अल-मुलूकु अल्लज़ीना बनवुल मदाइना व हस्सनूहा बिल-हिसान, अय्न अल्लज़ीना कानू युअतूना अल-ग़लबता फ़ी मवातिनिल हर्ब, क़द तबाअ बिहिम अद-दहरु फ़अस्बहू फ़ी ज़ुलुमातिल क़ुबूर, अल-वहा अल-वहा अन-नजा अन-नजा। अय्युहा अल-मुस्लिमून, फ़हाज़ा सय्यदुना अमीरुल मुअमिनीन अबू बकर सिद्दीक़ रज़ियल्लाहु तआला अन्हु युक़िज़ुना मिन सिलतिल ग़फ़ला व युनब्बिहुना अला मा नहनु मुक़बिलून अलैहि फ़िल क़ब्र मिनल वहश वज़्ज़ुल्मह। वल्लाहि फ़ी तग़तियति अनफुसिना बिरिदाइल ग़फ़ला मअ इल्मिना बिशिद्दतिल मौति व ज़ुल्मतिल क़ब्र व वहशतिही व तूलिल मुक्फ़ि फ़ीही सयरूरतु अज्सामिना क़ूतन लिलहशरात व बलाउल इज़ाम। फलक़द कान सय्यदुना उस्मान बिन अफ़्फ़ान रज़ियल्लाहु तआला अन्हु इज़ा वक़फ़ अला क़ब्रिन बका हत्ता यबुल्ल लिह्यतहु, फ़क़ील लहु तुज़करुल जन्नह वन्नार फला तबकी मिन हाज़ा, फ़क़ाल इन्न रसूलल्लाहि सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम क़ाल इन्नल क़ब्र अव्वलु मंज़िलिन मिन मनाज़िलिल आख़िरह, फ़इन नजा मिन्हु फ़मा बअदहु अयसरु मिन्हु, व इन लम यंजु मिन्हु फ़मा बअदहु अशद्दु मिन्हु। फ़न्ज़ुरू अहिब्बती फ़िल्लाह इला ख़श्यति सय्यदना उस्मान बिन अफ़्फ़ान रज़ियल्लाहु तआला अन्हु मअ कौनिही मिनल मुबश्शरीन बिल जन्नह, व अम्मा नहनु फला नअलमु माज़ा यकूनु हालुना व अयना यकूनु मआलुना मअ ज़ालिका फ़मा नज़ालु नतवर्रतु फ़ी वहल अज़्ज़ुनूब व नक़दिसुल मआसी फ़रिहीन मस्रूरीन फ़काबत अलैना अज़्ज़ुनूब व नहनु लाहून गाफ़िलून अन निदाइल क़ब्रिल अलीम। अहिब्बती फ़िल्लाह व मुशाहिदी क़नात मदनी, इर्तबतू बिल-बीअतिल मुतदय्यिना लिजमइय्यत ad-दाअवत al-इस्लामिय्या लिमरकज़ ad-दाअवत al-इस्लामिय्या, नर्तबत बिल-बीअतिल मुतदय्यिना लिमरकज़ ad-दाअवत al-इस्लामिय्या यअती फ़िक्रुल मौत वल आख़िरह, फ़तआलू बिना नुसाफ़िर मअ क़वाफ़िल al-मदीना, फ़ी क़वाफ़िल al-मदीना यूजद फ़िक्रुल आख़िरह वल मौत, तआलू बिना नस्तमिअ इला हिकाया। सल्लु अलल हबीब सल्लल्लाहु तआला अला मुहम्मद व अला आलिहि व सहबिहि व बारक व सल्लम। क़ाल अहदुल इख़्वा साफ़रतु लिअव्वल मर्रतिन फ़ी सबीलिल्लाहि मअल क़ाफ़िला ل12 यौमन व कुन्तु महज़ूनन लिअदम अर्रग़बति फ़िल अमल अस्सालिह। ثم قال وذات يوم وبينما نحن نتعلم السنن في صحن المسجد حسب الجدول، وعندما مالت علينا الشمس وجاءنا حرها قام واحد منا وذهب إلى داخل المسجد، وبعد قليل سمعنا صوتا مرتفعا من داخل المسجد، وذهبنا نستطلع ووجدنا في داخل المسجد ذلك الرجل يبكي ويقول إخوتي رأيت في اليقظة رجلا يلبس العمامة الخضراء ويقول لي من جلس في صحن المسجد في الشمس يتعلم السنن يكسب أجرا كثيرا. لما سمعت الإخوة خطابه ذرفت دموعهم، أما أنا فقد تأثرت كثيرا وأصبحت دموعي لا تقف، وعزمت النية على عدم ترك البيئة المتدينة لمركز الدعوة الإسلامية، وتعبدت السفر في سبيل الله مع القوافل، وبعدها سافرت مرة مع القافلة. حدثني واحد من الإخوة الدعاة قال رأيت بالليل أن الرحمة الإلهية تغشى أصحاب قافلة المدينة، وقد تشرفت في هذا الوقت
بأن أكون مسؤولا عن الجوائز المدنية وهي من أعمال مركز الدعوة الإسلامية. صلوا على الحبيب صلى الله تعالى على محمد وعلى آله وصحبه وبارك وسلم. إخوتي في الله ومشاهدي قناة مدني، تعالوا بنا نستمع إلى بعض الآداب الإسلامية والسنن النبوية التي نسأل الله تعالى أن يوفقنا إلى الالتزام بها، فنتحدث عن آداب السلام ختاما. السلام سنة عند اللقاء مع المسلمين. سبحان الله، هنا يعلمنا شيخ الطريقة أمير أهل السنة الداعية الكبير محمد إلياس العطار القاضي حفظه الله عندما نسلم على أحد ماذا نعزم النية. ينوي المسلم بالسلام تجديد عهد الإسلام، أن لا ينال المؤمن بأذاه في عرضه وماله، فإذا سلم على المؤمن حرم عليه تناول عرضه وماله. الثالث، إذا لقي المؤمن أخاه في اليوم مرارا وحالت بينهما شجرة أو جدار جدد السلام فإنه يستحق بذلك الرحمة. الابتداء بالسلام سنة، فإن أولى الناس بالله من بدأهم بالسلام، وقد قال النبي الكريم عليه أفضل الصلاة والتسليم: البادئ بالسلام بريء من الكبر. المبتدئ بالسلام ينال 90 رحمة والمجيب 10 رحمات. ومن قال السلام عليكم كتب له 10 حسنات، ومن زاد ورحمة الله كتبت له 20 حسنة، ومن زاد وبركاته كتبت له 30 حسنة. وقال الإمام أحمد رضا خان عليه رحمة الرحمن: الأفضل للمسلم أن يقول السلام عليكم ورحمة الله وبركاته، والمجيب كذلك يرد، ولا ينبغي أن يزاد على البركات شيء. فإن قال المبتدئ بالسلام السلام عليكم يستحب أن يقول المجيب وعليكم السلام ورحمة الله، وإن قال السلام عليكم ورحمة الله فيقول المجيب وعليكم السلام ورحمة الله وبركاته، وإن قال السلام عليكم ورحمة الله وبركاته فيرد المجيب كذلك ولا يزيد على البركات شيئا. انتهى قول الإمام أحمد رضا خان. إن قال المجيب وعليكم السلام ورحمة الله وبركاته كانت له 30 حسنة. يجب رد السلام على الفور بصوت يسمعه المسلم، ويجب أداء الحروف من مخارجها الصحيحة عند السلام والرد. اللهم اجعلنا من الذين يستمعون القول فيتبعون أحسنه، وما علينا إلا البلاغ المبين. صلوا على الحبيب صلى الله تعالى على محمد وعلى آله وصحبه وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي